اے ابا، میکوں لیندا ودی، ایݙے آ، ایݙے آ۔ ساݙی بے صحتی ہے، توں ساݙا پیو ہیں۔ وے فسادی آ، ولا اڄ توں ولا سکول کائنا ونڄݨا، اڄ توں سکول کائن وی ڳیا؟ توں سکول شکول کوں چھوڑ، رات تیݙی وت نویں ڳالھ سݨی ہے۔ کیدی وے؟ اماں آکھے نواں موبائل گھن آئے۔ اوئے گھن آیا تے میں اپݨے پیسے نال گھن آیا۔ اپݨا ولا قرضہ خان گڑھ رسائی آویں۔ کیڑھا خان گڑھ؟ اے موبائلیں شوبائلیں والا۔ قرضہ رسائی آویں اپݨا۔ میں وی تیݙے سوئس بینک اچ پیسے بھیڄو، اساں چا تے تیݙے قرضے رسیسوں۔ کئی چھاڑا تاں چھک گھنسے، اساں کائنا رکیسوں۔ کل عید تاں ہے، موبائل گھندا ودی، ساݙے کئی بارے سوچی۔ کیا ڈیمانڈ ہے تیݙی؟ کپڑے گھنساں، عید دی خرچی گھنساں، جیب والی۔ ہاں۔ ٻیا اتوں جیاں ہویا، میں تیݙے جتی دی اپݨی سوچی ٻیٹھا۔ کیا جتی دے بارے سوچی ٻیٹھی؟ میں اوئیں عید نماز پڑھݨی ہے۔ ولا؟ میں ٻا اتھاؤں جتی چا گھنساں۔ او نامرادا، توں چوری چیسیں جتی؟ او۔ مسیت چوں؟ تے کیا تھیندے جتی چے کشے؟ اتے ولا شام کوں میݙے کنے نہ آکھسن، میݙی بے عزتی نہیں دے وچ، جو توں جتیاں لوکیں دیاں مسیتیں چوں چوری چا۔ او میݙا اپݨا کم میں کر گھنساں۔ تیں میکوں اپݨا سائز ݙس، اپݨا، میں تیݙی چاہیے ہوساں، توں میݙے کولوں گھنسیں؟ کیا؟ جتی۔ کتھوں چاہیے ہوسیں؟ تیں گھنݨے، ڳالھ کر۔ او توں نامرادا، مسیت چوں جتیاں چوری چا تے وچیسیں توں میں کنے؟ او، کیا تھیندے؟ میں چوری شوری والی جتی نہیں گھندا۔ کتھوں چوری شوری ہے، تیں تاں بھرݨے پیسے، گناہ ثواب میݙا تے۔ تیں پیسے اپݨے بھرݨے۔ میں تیں چور کنوں نامرادا مسجد چوں جتیاں چیسیں، نامرادا جتیاں چوری چا تے ولا اتھوں کر میں کنے وچیسیں۔ میں نہیں گھندا چوری شوری والی جتی۔ ہݨ تیکوں ݙسیسے کھڑی میں چوری والی ہاں۔ پاگل آ۔ توں اپݨا سائز ݙسا۔ ٹھپی دے پیسے ݙے، ٹھپی دے۔ میݙی روزی تے لت نہ ݙے، عید دا میں اپݨا خرچہ کمیندا پیاں توں۔ عید دا خرچہ ایہو جو بے لوکیں دیاں، لوک عید نمازاں پڑھے، عبادت کرے، توں ویسیں مسجد چوں چوری جتی چا تے میں کنے وچیسیں تے توں ٹھپیاں منگدا ٻیٹھیں۔ گناہ ثواب میݙا، توں پیسے ݙے، ٹھپی ݙے اپݨی۔ میں نہیں گھندا۔